Salut les amis et bienvenue sur ma chaîne. N'oubliez pas d'aimer, de commenter et surtout de vous abonner à la chaîne et d'activer la cloche de notification si vous êtes nouveau. En français, كاينين 7 ديال les modes. هاد les modes كيتقسموا ل 2 catégories. Les modes personnels qui se conjuguent, يعني اللي كيتصرفوا, ou les modes impersonnels qui ne se conjuguent pas, ما كيتصرفوش. في les modes impersonnels, كاين l'infinitif, le participe et le gérondif. Et pour les modes personnels, l'indicatif, le subjonctif, l'impératif, plus le conditionnel qui nous intéresse dans cette vidéo. وغادي نهضروا plus exactement على le conditionnel présent. أول حاجة هي كيفاش نصرفوا un verbe au conditionnel présent. اللي خصنا نعرفوا بلا le verbe conjugué كيتكون من deux parties. La première partie كتسمى le radical, هي ديك لا بارتي اللي كتبقى فيكس وما كتبدلش. et la deuxième partie هي la terminaison وهي اللي كتبدل على حسب la personne ou le temps فاش conjuguate le verbe. Par exemple, منين كنبغيو نصرفوا le verbe marcher au présent de l'indicatif. Donc باش كنصرفوا كنقولوا je marche, tu marches, il marche, nous marchons. كنلاحظوا بلا هذيك لا بارتي اللي مكتوبه في لو فير واخا كنصرف لو فيرب هذيك لا بارتي كتبقى ثابته ما كنبدلوهاش. هذيك هي لو راديكال. باغ كونطخ او اس او ان اس اتسيتيرا هذيك لا تيرمينيزون هي اللي كتبدل. دونك غنشوفوا لا ميم شوز على لو كونديسيونيل بريزون. خاصنا نعرفوا كيفاش كيكون لو راديكال ديال لو كونديسيونيل بريزون كيفاش كتكون لا تيرمينيزون. دونك لو راديكال نتاع لو كونديسيونيل بريزون بحال لو راديكال نتاع لو فيتور سامبل، يعني كتبقى هذيك الار في الاخر وكنزيدوا عليه لا تيرمينيزون و لي تيرمينيزون ديال لو كونديسيونيل بريزون بحال لي تيرمينيزون ديال لامبارفي، يعني كنديروا اي اس اي اس اي تي اي او ان اس اي او زد اي او ان تي. Par exemple, le verbe marcher غادي نقول je marcherai, tu marcherais, il marcherait, elle marcherait, nous marcherions, vous marcheriez, il marcherait, elle marcherait. Donc بحال صرفناه في l'imparfait ما كنخليو هذاك لو ار اللي كيكون في لو فيتور، يعني لو راديكال كيبقى فيه لو ار. Par exemple, لا خدينا لو verbe finir غادي نقولوا je finirai, tu finirais, il finirait, elle finirait, nous finirions, vous finiriez, il finirait, elle finirait. On passe maintenant l'utilisation. يعني فوقاش كنستعملو le conditionnel présent. أول حاجة pour donner une information incertaine. يعني باش نعطي واحد المعلومة اللي ماشي أكيدة. باش كنقول شي حاجة وأنا ما متأكدش منها. Par exemple, il se pourrait qu'il pleuve demain. يعني تقدر تطيح الشتا غدا. باش كنقول هاد الجمله يعني انا ما متاكدش واش غطيح الشتا ولا لا، ولكن كنعطي واحد المعلومه اللي انا ما متاكدش منها. كيف ما قلت في واحد لا فيديو كنت حطيتها قبل هضرت فيها على لو سوبجونكتيف بريزون بلا لو مود اللي كنستعملوه باش كنكونوا سور يعني في اون انفورماسيون كي سيرتين هو لانديكاتيف. دونك في هاد لا فراز عندكم اللي مكونجوغي في لو كونديسيونيل بريزون هو بوفوار. كيف كتلاحظوا عندنا لا تيرمينيزون ديال l'imparfait a été ou le radical ديال le futur. Un autre exemple, un accident a eu lieu près de notre maison, il y aurait 2 blessés. Donc dans la phrase on a le verbe avoir qui est conjugué au conditionnel présent aurait, comme toujours le radical de le futur فيه الr ou la terminaison a été ديال l'imparfait. هنا كتعني la phrase بلا واحد الحادث اللي وقع حدا الدار près de notre maison, il y aurait 2 blessés. غادي يكونوا جوج نتاع المصابين، يعني انا ما متاكدش واش كاينين جوج المصابين ولكن عطيت هذه المعلومه. ندوزو للاستعمال الثاني نتاع لو كونديسيونيل بريزون سي بور دوموندي بوليمون، يعني باش نطلب شي حاجه بطريقه اللي مؤدبه. باغ اكزامبل pourriez-vous me donner la chaise s'il vous plaît؟ واش يمكن لك تعطيني الكرسي عافاك؟ pourriez c'est le verbe qui est conjugué في le conditionnel présent, le verbe pouvoir. Un deuxième exemple fait le verbe pouvoir حتى هو pourrais-tu me prêter ton livre s'il te plaît؟ واش يمكن لك تسلفني الكتاب ديالك عافاك؟
Donc ici toujours c'est pour demander poliment يعني باش نطلب شي حاجة بطريقة مؤدبة. Troisième emploi ثالث استعمال pour exprimer un souhait باش نعبر على واحد الأمنية. Exemple, j'aimerais visiter la France l'année prochaine. يعني بغيت نزور فرنسا العام الجاي. دونك هنا كنعبر على واحد الأمنية عندي. نقدروا نقولوا حتى باش كنعبر على واحد لو سوي واحد الأمنية راه كنعطي كنقول شي حاجة اللي أنا ما متأكدش منها. وفي هاد لا فراز استعملنا لو فيرب aimer في لو conditionnel présent. J'aimerais. Deuxième exemple, je voudrais bien vivre à la campagne. يعني بغيت نعيش في البادية. Comme toujours, le conditionnel présent في le verbe vouloir. Voudrais. Une autre utilisation, استعمال آخر نتاع le conditionnel présent, c'est pour donner un conseil. باش نعطي نصيحة. Vous devriez consulter un médecin. خاصك تزور طبيب. Donc هنا نصحت شي واحد باش يمشي عند الطبيب. Devriez, c'est le verbe devoir في le conditionnel présent. Comme vous voyez la terminaison, c'est IEZ. Un autre exemple, il est tard, vous devriez rentrer. يعني مشى الحال خاصكم تدخلوا. Comme toujours, c'est pour donner un conseil. On utilise aussi le conditionnel pour formuler une hypothèse. هذه كاينه في الدرس نتاع كتبدا كتقرا جو بونس من الثامنه دوزيام اني في الكوليج باش كيقراو لا كونديسيون بسي كتكون سي بلس لو بروميير فيرب بلس لو دوزيام فيرب. في هاد لو كا عندنا سي بلس امبارفait بلس conditionnel présent. يعني pour exprimer une action qui aura lieu à condition qu'une autre action ait pu avoir lieu avant. يعني باش كنعبر على واحد الفعل غادي يوقع à condition بشرط كو خاص يكون واحد الفعل اخر وقع قبل منه. غنشرح لكم كيفاش. مثلا في هاد ليكزامبل نتاع سي بلس امبارفait بلس conditionnel présent عندنا si j'avais de l'argent j'achèterais une grande maison. يعني كون كانوا عندي الفلوس غادي نشري دار كبيره. هنا عندنا الفعل الاول هو avoir avait مصرف في l'imparfait والفعل الثاني achèterait le verbe acheter مصرف في le conditionnel présent. يعني باش انا نقدر نشري الدار خاصني يكونوا عندي الفلوس. يعني هذيك لاكسيون باش تشري الدار ما غتحققش الا لا تحقق الشرط الاول هو يكونوا عندك الفلوس. وفوقاش كنستعملوا هاد imparfait conditionnel présent باش كتكون شي حاجه اللي ما يمكنش تحقق في الوقت اللي كنهضر فيه انا. يعني انا في هاد الوقيته ما عنديش الفلوس يعني اوتوماتيكمون راه ما يمكنليش نشري الدار. نعاود كنستعملوا لو كونديسيونيل بريزون في الشرط الا كان هذاك الفعل ما يمكنش يتحقق في الحاضر في الوقت اللي كنهضر فيه انا. باغ كونطخ ممكن في المستقبل يتحقق. ان اوتر اكزامبل باش تزيدوا تفهموا اكثر هاد سي بلس امبارفait بلس كونديسيونيل بريزون. لا قلت si j'étais à la maison je regarderais un film. كون كنت في الدار كون شفت فيلم. دونك هنا كيعني بلا انا دابا انا ما كاينش في الدار. يعني هاد لاكسيون ما يمكنش تحقق في الوقت نتاع دابا. باغ كونطخ مره اخرى في وقت اخر ممكن نكون في الدار وممكن نتفرج. دونك هادشي علاش استعملت le conditionnel présent في le verbe regarder. regarderai. le radical de le futur ou la terminaison de l'imparfait. آخر استعمال de le conditionnel présent هو exprimer un futur dans le passé. نعبر على المستقبل في الماضي. حاولوا تركزوا معايا باش تفهموا هاد لو بوين. المستقبل في الماضي مثلا اليوم الاربع وانا غنهضر على شي حاجه وقعت نهار الاثنين. دونك انا كنهضر على الماضي. اليوم الاربع كنهضر على البارح اللي هو الاثنين. شي حاجه قلتها انا نهار الاثنين مثلا نهار الاثنين قلت غدا غنمشي عند خالتي. بالنسبه للاثنين غدا هو الثلاث. يعني كان هو مستقبل بالنسبه للماضي. يعني بالنسبه للاثنين كان ثلاث مستقبل ولكن انا في الاربع راه ثلاث داز راه ولا ماضي. نعطيكم مثال اخر. مثلا انا في 2021 وكنهضر على 2019. مثلا في 2019 قلت راه في 2020 غادي نسافر للبلاصه الفلانيه. دونك في هذيك الوقت كانت 2020 كانت مستقبل. Exemple, ton ami t'a attendu hier. Il pensait que tu arriverais plus tôt. عندنا هنا le verbe arriver au conditionnel présent. arriverait. دونك هنا كتعني صاحبك تسناك البارح كان كيظن انك غادي تجي بكري. مثلا هاد صاحبك جا عندك في الصباح البارح
كيتسناك باش نتا تجي في العشيه. دونك هذيك العشيه كانت بالنسبه ليه مستقبل، ولكن انت كتعاود دابا شي حاجه اللي دازت البارح. un autre exemple, elle a déclaré qu'elle viendrait avec nous. يعني قالت لينا بلا كانت غادي تجي معانا. دونك هنا c'est le futur dans le passé في le verbe venir. viendrait واللي كيبين بلا le passé هو le passé composé نتاع elle a déclaré. Pour récapituler, باش نصرفوا un verbe في le conditionnel présent كنخليو le r ديال l'infinitif بحال le futur وكنزيدو la terminaison de l'imparfait. بالنسبه لفوقاش كيتستعمل كاين بزاف نتاع لي كا. une information incertaine معلومه ماشي مؤكده. exprimer un souhait نعبر على امنيه. pour donner un conseil نعطي نصيحه. pour demander poliment باش نطلب بطريقه اللي محترمه. pour la condition في الشرط قلنا باش كتكون شي حاجه اللي ما يمكنش توقع في الحاضر. et pour exprimer le futur dans le passé.